السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في درس اليوم. فاليوم إن شاء الله سوف نتعرف على la différence entre et. La différence يعني الفرق بين EST et اللي هي ET. ففي هذه الحصة غنتعرفوا على كل وحدة بوحدها وغنشوفوا الاستعمالات نتاعها والفرق ما بيناتهم، وغنعطيكم واحد القاعده بسيطه اللي غتخليكم تميزوا بيناتهم بسهوله، وايضا غنعطيكم امثله او دي اكزامبل، وفي اخر الحصه غنقوم بانجاز اكزرسيس او تمرين باش تفهموا مزيان لا ديفيرونس وبين الفرق ما بين اي اللي هي او اس تي اي اللي هي او تي. فاولا غنبداو ب اي اللي هي او اس تي. ف اي سي لو فيرب او l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier au présent de l'indicatif. Alors, had a هي le verbe ou l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier اللي هي il au présent de l'indicatif. فلا conjugaison تاع le verbe être هو je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. فهاد A هي le verbe ou bien l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier au présent de l'indicatif في الحاضر، يعني التصريف نتاع le verbe être في الحاضر. فهاد A on peut le remplacer par était ou bien sera. فهنا بما أنه A هي le verbe être ou bien l'auxiliaire être conjugué au présent، فيمكن لي أيضا نصرفه في l'imparfait ou bien في le futur. Alors, et فاش تكون عندي في شي phrase فممكن نعوضها ب était ou bien sera. était اللي هو le verbe être في l'imparfait ou sera le verbe être في le futur. Il se prononce et. Il se prononce et. Donc هاد et est كنطقوها et. D'accord? Exemple أو مثال. Il est gentil. Il est gentil. هو لطيف. Il est gentil. فهنا est ou bien a ممكن نعوضها ب était ونقول elle était gentil، يعني كان لطيف. elle était gentil ou bien il sera gentil. d'accord. دابا نمروا نتعرفوا على a اللي هي et. ف et c'est une conjonction de coordination. donc les conjonctions de coordination déjà قريناهم اللي هما mais où est donc ornicar qui joue le rôle de lien entre deux mots ou groupe de mots ou phrases. donc هاد A كتلعب ليا الدور، يعني qui joue le rôle كتلعب الدور de lien، يعني نتاع الربط واحد. فهاد A هي اللي كتربط ليا ما بين deux mots، يعني ما بين جوج ديال الكلمات ou bien deux groupes de mots ou phrases أو جمل. et qu'on ne peut pas conjuguer. فهاد A ميمكنش لينا نصرفوها لأنها conjonction de coordination ماشي verbe. D'accord? On peut le remplacer par et puis. فهاد A ممكن نعوضها ب et puis. Il se prononce et. فقلنا est كنطقوها ب et و et كنطقوها ب et. نعطيو exemple أو مثال. J'aime les fruits et les légumes. J'aime les fruits et les légumes. فهنا هاد ET اللي هي conjonction de coordination بالعربية فهي أداة الربط و. بالنسبة للإكزامبل اللي عندي j'aime les fruits أحب الفواكه et les légumes والخضر. أحب الفواكه والخضر. فهنا استعملت conjonction de coordination لأن عندي deux mots اللي عندهم la même nature، فدونك كنربط ما بيناتهم ب et de conjonction de coordination et. دابا نمروا نعطيكم القاعدة. فإلا عندي une phrase فune phrase غنستعمل فيها et soit est soit et. alors أنا باش غنعرف أين هي فيهم اللي غنستعمل في الفراز، فإلا استعملت est وعوضتها ب et وكانت لا phrase correct يعني الجملة صحيحة فكنستعمل est. مثلا كيف قلت il est gentil فممكن نقول il était gentil ولا phrase صحيحة alors كنستعمل est. نفس الشيء إلا عندي phrase أو جملة وما عرفتش واش نستعمل est ولا et واستعملت et وعوضتها ب et puis وكانت الجملة صحيحة فغنستعمل et. إلا عوضتها ب et puis وبقات لا phrase correct فكنستعمل et.
sinon إلا استعملت EST وعوضتها ب ET وكانت الجملة غلطة فغنستعمل conjonction de coordination A اللي هي ET. فنتمنى يكون واضح لكم. فنعاود نشرح لكم. فإلا عندي أي فراز وبغيت نستعمل فيها A وما عرفتش واش نستعمل EST ou bien ET فغنستعمل EST وغنعوضها ب ET. فإلا كانت الجملة صحيحة فغنخلي EST، كانت الجملة غلطة فغنكتب ET اللي هي conjonction de coordination tout simplement. فالآن نمروا نتعرفوا على des exemples أو أمثلة. فالإكزامبل الأول اللي عندي Amel et sa sœur sont arrivées. Amel et sa sœur sont arrivées. فهنا استعملت A اللي هي conjonction de coordination. أمل وأختها وصلوا أو وصلت أمل وأختها. فهنا عندي دو مو اللي تقريبا بحال بحال، يعني أمل و لا سور نتاعها، دونك كنستعمل ما بيناتهم conjonction de coordination أو أداة الربط اللي هي A. دونك ربطت ما بين جوج الكلمات اللي عندهم لا ميم ناتور. سينون كون استعملت EST فغتكون الجملة غلطة. لماذا؟ لأنه قلنا أي فراز فيها EST كنعوضها ب ET وغادي نشوف. فإلا قلنا أمل et sa sœur sont arrivées فهذه الجملة غير صحيحة، لهذا غنستعمل ET. الإكزامبل الثاني اللي عندي il est malade. il est malade. فهنا بكل بساطة إلا كانت عندي il أوتوماتيكمون غتبعها EST، دونك ميمكنش لي نستعمل ET. فإلا قلنا il est malade هذه الجملة صحيحة. أما إلا استعملت ET وعوضتها ب puis فغنقول il est puis malade، دونك هذه جملة غير صحيحة. فالصحيح هو EST. il est malade. Cette actrice est jeune et jolie. Cette actrice est jeune et jolie. فهنا إيه غنعوضها ب ET وغنقول Cette actrice était jeune. دونك هذه جملة صحيحة، يعني هذه الممثلة كانت شابة، دونك صحيحة الجملة. فهنا غنستعمل EST. Cette actrice est jeune et jolie. فهنا عندي jeune و jolie اللي هما دو مو اللي تقريبا بحال بحال، شابة وجميلة. دونك هنا عندي شابة وهنا عندي جميلة، دونك غنستعمل بيناتهم الكونجونكسيون دو كورديناسيون A. فغنقول cette actrice est jeune et jolie. ميمكنش نستعمل هنا EST. فكيف قلت سابقا إلا استعملت EST فغنعوضها ب ET وغنقول cette actrice est jeune et jolie، دونك جملة غير صحيحة. فالصحيح هو cette actrice est jeune et jolie. L'exemple الأخير il a un garçon et une fille. il a عنده أو لديه ولد وبنت. il a un garçon et une fille. فهنا عندي garçon و fille يعني دو مو اللي بحال بحال، فكنربطهم بهاد الكونجونكسيون دو كورديناسيون A. فنتمنى يكون واضح لكم. والآن مروا نقوم بإنجاز إكزرسيس أو تمرين باش تميزوا مزيان ما بين A اللي هي EST و A اللي هي ET. فكالعادة غنقراو لي زيكزامبل ومن بعد وقفوا لا فيديو وقوموا بإنجاز التمرين. Il est l'heure de se lever et d'aller à l'école. Ce roman est très court et très facile à comprendre. Ali est professeur et Karim est médecin. Cette famille est très spéciale. Les parents et ses enfants se parlent beaucoup. فالآن وقفوا لا فيديو وقوموا بإنجاز الإكزرسيس ورجعوا معنا باش نصحوه. فالآن غنصحوا الإكزرسيس. Alors, il est l'heure de se lever et d'aller à l'école. فهنا بكل بساطة عندي il فأوتوماتيكمون غتكون تبعها et اللي هي EST le verbe ou bien l'auxiliaire être. Il est l'heure de se lever يعني حان وقت الاستيقاظ et d'aller à l'école. فهنا إلا استعملت EST غنعوضها ب ET. donc il est l'heure de se lever et d'aller à l'école، donc ما صحيحاش فغنستعمل ET. il est l'heure de se lever et d'aller à l'école يعني حان وقت الاستيقاظ والذهاب إلى المدرسة. il est l'heure de se lever et d'aller à l'école. Ce roman est très court. donc هنا إلا استعملت EST غنعوضها ب ET غنقول ce roman était très court، donc جملة صحيحة. فهنا غنستعمل EST. ce roman est très court et très facile à comprendre. هنا إلا استعملت EST وعوضتها ب ET فغنشوف ce roman est très court était très facile à comprendre، donc جملة غلطة فغنستعمل ET يعني ce roman est très court et très facile à comprendre.
يعني هذا الكتاب أو هذه الرواية قصيرة جدا وسهلة في الفهم. دونك هذه الرواية قصيرة وسهلة الفهم. Ce roman est très court et très facile à comprendre. علي est professeur. دونك هنا علي est professeur. واش غنستعمل EST ou bien ET؟ فإلا استعملت EST غنعوضها ب ET وغنقول علي était professeur، يعني علي كان مدرس أو كان أستاذ. فهذه جملة صحيحة فغنستعمل EST. علي est professeur، كريم est médecin. فهنا عندي دو فراز اللي غنربط ما بيناتهم. فلا فراز الاولى علي est professeur، لا فراز الثانيه كريم est médecin. دونك غنربط ما بيناتهم ب اي اللي هي conjonction de coordination ET. كريم est médecin. كريم دونك هنا غنستعمل EST وغنعوضها ب ET غنقول كريم était médecin. جمله صحيحه فغنقول كريم est médecin. علي est professeur، يعني علي أستاذ وكريم طبيب. Cette famille est très spéciale. فهنا غنستعمل EST وغنعوضها ب ET فغنقول cette famille était très spéciale. دونك جملة صحيحة فهنا غنستعمل EST. Cette famille est très spéciale. Les parents et ses enfants se parlent beaucoup. Les parents فهنا عندي دو مو اللي عندهم لا ميم ناتور، عندي les parents و les enfants. دونك غنربط ما بيناتهم بالconjonction de coordination et. Les parents et ses enfants se parlent beaucoup، يعني هاد العائلة très spéciale مميزة. الوالدين والأبناء تاعهم يتكلمون كثيرا أو يتحدثون كثيرا. فنتمنى يكون واضح لكم بالنسبة للفرق ما بين EST والفرق ما بين ET. فبكل بساطة إلا عندي شي فراز وبغيت نستعمل فيها A فغنستعمل EST. إلا عوضتها ب ET وكانت الجملة صحيحة فغنخلي EST. إلا عوضتها ب ET وكانت الجملة غلطة بحال هنا se lever était d'aller à l'école دونك جملة غلطة فغنكتب ET. فنتمنى يكون كلشي واضح لكم. فبالنسبة ل EST فهي le verbe ou bien l'auxiliaire être، وبالنسبة ل ET فهي أداة ربط أو conjonction de coordination. يعني إلا عندي دو فراز بحال بحال أو دو مو بحال بحال فكنربط ما بيناتهم ب A اللي هي ET اللي بالعربية كنقولوا لها و. فنتمنى يكون كلشي واضح لكم، وكيف العادة أي تساؤل فخليوه لي في لي كومونتير غنجاوبكم عليه إن شاء الله. ونتلاقاو في حصة مقبلة إن شاء الله.